اگریچ نوشتہ کار نذیر ناصر. دو چاگرد منی روزگار دومی ہفتگا احمد سور چنولانچ بود. من دو سیر اندہ لوگا فون کتگت وتی کار حال داتگت او ماتا کول کتگت کہ منی حولی تنکہ دو گو گب تو اللہ نامہ حیرات کا. ادا احمد سور بنگیج بود او منی اولی تنکہ بود من 25,000 کلدار ملکہ دیم داد. لالا نوربش کے لوگے ماحول انچے ماحولیات کہ ہچ کسا فضول کرچے گنجائش نیستد او من ہما یہ چکانی وڑا رنگ زور. احمد نکائی پاد احمد نادی سپا برگ بود. ادا سورانی وتی دودا نکائی پد سالوں کو بانور لوگا نباں ہوٹلیا یا کہ کلبیا برگ باں او سالوں کو بانور مردم یکجا بند پدا ساوت بیت چاپ و ناچ بیت. سالوں کو بانورا یک یک کا مبارک بادی دیا. من کے کلب دروازگا پتر تو منی چم زبادیا کپتا کہ گو بانور گوہارا گپاہت. من زبادیا زندگیا اولی برگ اندگاہتوں کہ سوری وحدہ ہاس سور کو تگیں جنکا سمبھاگے چنچو ہرمان بیت. قیمتیں گود پنو مزوا کو ہامڑ وشبوئی سہتو زیور بلے زبادی نے سمبائے تگت نے الکاپے گودی گوراہت. سیاہیں برکائی سراہتے نئے ہارے گوراہتے نئے سہتو زیورے پیرت نئے چوڑی گی دستاہت. سادگیں جنکانی وڑا گو نظری چشمکا بانور گوہار گو ہائیا گپاہت. بلے ہائی حیال و ہنان بارے کجام دم کا گارت بارے کئی حیالانت کائے بزانت کہ حیال کجام دیماہت. من ہما دمانا چا کلبہ درد کو بابے دپس ظہیر اشتا تگت چم منا سکتا او منی چمانی عرصاں گندگاہت. آئیے ہوں چم عرص بودتا مناوتی خدا مرزیم رات جاوید یادت. من ظہیر بگلا کود ما دوئیں ات کے پارکنگا منی گاڑی تہا نشتے تو زبادی دست پمش کا سالوں کے مبارکباد دیا گا نشتے. ظہیرہ منا جس کو ظہیر چنچو منا سر پدیں من دلا گوشت تو نلوٹت کے زبادی طرح بگن دیتنا یکی توئے کہ ہمایا وتی دیما پمش کا پیش ندارے کہ کسیا عزت بیلیو تیری توگو آیا مہر کو تگو دمی ہا بے گیرتیں اکتریں کہ امک سہتو دمان زبادیہ زاہو بدنا تائی ناما گیپ زبادیہ ہر روز گروائنی. من ظہیرہ روک روک چارگاہ تو ہمیں حیالانتوں کہ اے بچک چنچو باوریں منی سرا اشی دل ہنگت پا مائے واسطہ مہرمان مائے مہر بیال نکو تک. شما ہگا دوئیں وطا بکوشت بلے اکتر زبان زہر شانگا بند نکا نوکریا درد کک سارے ما ہیروین نکشت تک بلے ہنگا تمائیں گوشے ظہیرہ منی سخت داشت. اکتر نوکری دیم داتا گو ہیرون کشت من حیران بودتوں. اختر ہیئر فورسا کارا بودتاک سگریٹی نکشتاک او مرچی ظہیر منا حال دیا گائیں کہ اکتر ہیروینیے جوڑ بودتاک. آو سرنج جانت اولا ما کسا نزان تاک داو سے مابید کے زبادیا گشتاک اکتر دو ساعتا ہمام اچا درنائے وحدی درکت دگا وڑ بیت ہمام دگا وڑی بوئے کان اکتر شرکنی بازوار نندیت چمے نزان کوچندیت گردنی شلنگ بھی پتہ یک روچی زبادیا کباٹا لہتے سرنج و پلاسٹکی اچا پوڈر منا پیش داشت. من وتی میتگے بچکیے کر رہا حبر کو تایا گوشت اے پوڈرے نہیں ہیروین نے. من کے زبادی حال داد گوڑا ہائیا اکتر جس کو تک اکتر گوشتا کہ ہاو من سرنج جنا. ظہیر گپاہت من حیران بودتوں کہ زبادی قسمت سرا. من گیشتر نشت نکوت من ظہیر اجازت کو تو لوگا حد کو خدا چے فکر کو تک وی کائنات جوڑ کو تک کائنات جوڑ کو تک و کو تک بلے بنی آدم چیا جوڑ کو تک زبادیہ چے گناہ کو تک کہ آئیا وڑ وڑے سے زیادہ اکتر تجن و شگان اکتر شک اکتر زاہو بد کم بودتگاں کے گیشتر روزگار کو تگے سارے ماں ہیروین نہ دور دا تک. آج جنک کے من وادی ہدیہ دس تک چنچو وش بود تک ہر ود براتی پا کندک تو سین تگاں آ لوگ اشانی جنت بود تک و زبادی دیما گوشے پولیس رب تک بلے مرچی زبادی ہوتی جندے سراؤں شزاریں سورانی وشی موسمہ ہوں نئے شریں جوڑیے گود گورا کا نئے پنو مزوا کے جاں نئے کے ساتھ زیورے گورا کا مچے تہاں ہوں پریشانے مردمانی تہاں ہوں ایو کو تہنائیں گوڑ تہنائیا آئیے حال چی بھی
زبادی گناہ میار چیئے زبادی زندگی ایوڑ کنو کائیں اسی ذمہ وار کائے بود کا پدا گوشے منی ہندرا برکت چا شوکتا جتا بود برکت پادت کو آئیے بزن شوکت دیما اشتاد شوکت زبادی زندگی اگا مرچی حسابیں آئیے مستر ذمہ وار توئے تر یاد بیت یحییٰ ناصر آباد آہک گندے تو نوک آباد ہما وتی گوانگی بیگم جنگی ہمراز بنا نمبیا وتی نام نبشتہ کوت برکت شوکت پدا تو دوہیں نام دا دیرہ چارے تو ہمیں پکر کت کہ مشکل منی ماتو پیت منا بیلنا کہ منی نام شوکت بی بیت پدا پادا آہا کے سہتا تو منی نام برکت کو بٹا ہاکاں ہوار کوت شوکت زورتو شتے تو ہماروچا شوکت بوتے برکت پا مدام واسطہ وتی دلاچا در کت ہاو منا یاد ہیں منا وتی باندات پکرت منا وتی اندر ہما انسان چوتا جتا کنگیت کیا احساس کمتری شکارت بے مہری ہر جانت ہاو ہاتھ وتے تو منا ہما روچا کشتو وطارا شوکت کو تو مسکتا حد کے احساس کمتری وحدہ چتو دور کت او تئی بے مہری ہر جان بوک زبادیہ ترا ساہا چا دوست داشت تئی بنامی رسوائی ہاترا سرجم میتگا وطارا گون ترا بس دانکہ تئی نام مرادی نام بنامیا گون ہور مبید دنیای دیما و تو پارسائی بودتے کہ زبادی و ترا گون وتی مہران بستک سرجمی مسکت چمے مہر بابتا سرپدت بلے تاوچے کت ہما زبادیہ کہ تئی مہرت آئیے سرجمی واہگ منی کسانی دشتار منی نام گپتے تحت چیرا کال کتا ہی راستے بلے توہو زانے کہ منا ماتا پتا مجبور کو تگت من ہا وتی چمانی دیما چم میرگا بیدستی نتا پرے کارا تو کجام زہمجا تک سرکنگا پیستر تو زبادی بابتا پکر نکود شما درست اکترا ملامت کریں اگا حقتر جاگہ تاو بوتی نے ترا کسیا حال وداتیں کہ تائی زال سورا پیسر دگے یکیا گون بوتک تائی دلچے گوستگت بلے حقترا ہم کم میں حیال بکتیں اکتر چے حیال بکتیں ہمیں کہ منی زالا آگا سورا پیسر پوتا دگا یکی دوست داشتک گو آیا مہر کو تک پروا نیست اے گپا اشکنگا وشیں بلے ایشا ہما ذات کے سرے گزید مرچی کا اکتر بے روزگاریں آئی ذمہ وار توے مرچی آگا ایروین نے سرنجاں تا تئی شہری ہیں مرچی کا زبادیوں ارشانیت وشی نگندیت آئی ذمہ وار توے تو اکترا ملامت کنے اسلام 4 سانگ روائیں تو کہ واتا رت کے تو گو زبادیہ سانگ کت کو تگت آئیے ترا سروچم وتی کو تگت گوڑا چیا آتو لاچار کت کے گون دگا یکیا سوربے کا تو گولی نگو سانگ کنگا پد پرچا زبادی وتی نکت منی گورا ہی گپے جواب نیچتت پمشکا وتی ہندر انسان دیما شوکت مرچی برکت دیما پشل پدا مندہ دیرا وتی بابتا پکر کت زبادی بابتا حیال کت گوڑا سرپد بوتا کہ زبادیو اکتر زندگی یعنی برباد کنگا منی جندے دستمان ہے من اگا زبادی وتی بکتی مرچیا پرے حالا نبود تگت بلے توکے بنا کپیت پدا چنگ نبید رندے پشومانی کارا نیت مرچیا زندگیا انچے چارای سرا اشتاریں تھا کہ پرائیا عمر گوازینک سک باز گرانے عمر گوازینگے واسطہ انچے ہمراہ پکار بیت کہ سہتو دمانے ہمو گام ہمراز و ہم گام بھی بیت دومی روچا احمد و زال تائی لینڈ پا ہنیمون شتا من دوئی مبارکباد دون دات نکوتا زبادی گندگا پد من ہودا اشتات نکوت پمشکا حمد رواگا پد کالبا ہا مبارکباد دات نکوت ظہیر من انچے وڑیا اجازت کت کہ ما یکی دنیا وتی ٹیلیفون نمبر ہوں دات نکوت ظہیر بارے وتی دلا چے پکر کت من ظہیر باب تا گپ جست نکوت کہ وط چونے کاری آئیں یا کجا کار آئیں سور کدی کا ہمیں حیال فکر و وسواسانی تہا کدی سے ماگ وست من صحیح ہوں نبوتا سعید کمال دگا دوما پشکپ تگت و گولینو چو کمک ٹیلیفون نا ہمیں گشکایتاں کے لازم بیا پا ہفتگی واسطہ بیا بلے بیا کے طرح دھیریں بیا کے مارا وش نبید بیا کے مارا ظہیر کا منگو سعید کمال گوشت کہ سعید تو 2 ماہ پد مدام واسطہ کمپنیاں یلک کنے گائے پدا مشکل کہ سال 2 سالہ کمپنی چٹی ودا من لوٹا دیمے ماہ چٹیا بروان سعید کمال گوشت شریں گپے تو ہگاں گو ڈیوڑا گپ بکنے ای سہتا
ಈ ನಿಯಾಮತ್ ಚುಟ್ಟಿ ರವಾಗ ಶಾರ್ರೆ ಅಗಾನ ಮನಿ ರವಾಗ ಪದ ಮುಷ್ಕಿಲ್ ಕೆ ಕಂಪನಿ ತರ ಚುಟ್ಟಿ ಬಿದ ಮನ್ಗು ಮೇಜರ ಗಪ್ ಕೋತ್ ಹಾ ರಾಜಿ ಬುತ್ ಮನ್ ದೇಮೆ ಮಾಯ ಚುಟ್ಟಿ ನೆವೆಶ್ತಾ ಕುತಾ खालिद हर से गोमा गप को खालिद अरसा गोश्त मना हम देरे के मुल्का नशुतगा मना हूँ पा मर्दों मुल्का जहीर का मन तो यकजा मुल्का नशुतगी मना सालियो नहमा पूरा बोगियत मनी चुट्टी कबूल बुत्ता गुड़ा मुल्के रवगे चिनोलांच बिना कोत कम कम मा सामाने जूरक शुरू कोत पदा खालिद हरसा हूँ वती चुट्टी मनी चुट्टियानी पज्जिया कोता मनो खालिदा ग्वादरे टिकट जोरता मैं जहाजा साय रोज पश्त कब तक मन मगरबा पद लाला नुरबश के लोगा निश्तगतों के लाला नुरबश के चुप राशिद चा डन्ना हाथ को गोश्ते के तरह बचक की लूटी मन डन्ना दरद को जहीर उश्ता तगत माँ दोई दस्तो दुरा बुतते गोड़ा मा गाड़िया सवार बुतते अत की ऊटलिया देमा निश्ते जहीरा मना गोश्त के मर्ची मना असला जबादिया देमदा तक के बुरो शौकते मोबाइल नंबरा पच गिरो बियार मनी मोबाइल नंबरा चिया जाना मन न जाना बले वती मोबाइल नंबरा बिदे जहीरा हम मोबाइल गोनत मन गुश तई मोबाइल नंबर चिए आइया वती नंबर गोशा को तो मन वती मोबाइल नोट कनान कोता पदा जहीरे नंबर डायल कोत जहीरे मोबाइल तवार कोत मन गुश्त मनी मोबाइल नंबर हमेशे वती मोबाइल तहा स्टोर का पदा मैं यक्की दुमिये नंबर स्टोर को तो गुश्त मर्चा जबादियो हख्तर चोना जबादी हजाबे वो अख्तर को हेरोइन नो गर्दा सरो चेरे अख्तर काराई या अच्छो बेरोजगार अख्तर बेरोजगार हैं हो कारे वड़ो पेमा हम नए द्रोई शपा गार हैं कास नजात कुजा रो तो चेका मुल्लाए बांगा लोगा के ओ दाके जोहरा वाबे गोड़ा जर प गर्दा हमक रोच बाजे रियाले पकार भी आप गर्दो हेरोइन वास्ता पैसा चक्कुजा करी मन वत हैराना भले जबादी गुशित के अख्तरा बरे बाजे गर्दो हेरोइन ने गोनो बरे हा ये किस्सक च रियाला पोर्रा मनी हयाला अख्तर गर्द सरें जन तो गर्द बहा हम कांत महारत और से के पुलिस से दस्ता मकबी अगा ही ये साहब आए गोड़ा जबादी रास्त गुशित शर जहीर अख्तर माँ तो पेत या बिरा तो मर्दम इबाब तचे गुशा अख्तर दुरुस्त बीजार को तगा पेत गुशित मना अख्तर कारा कार नेस्त आइए द्रोआई मर्दम हमें गुशा पद सूरा पद अख्तर अव्वल वादी हदिया मय ग्वरा मय लोगा बुत्तक ओ मरचायदा माबेला हम मा यकचाएं थाओगो अख्तर गप को तक आओ भले अख्तर मनियो जबादिया सराहूँ वाशनाएं यक रोचे हम दीरी मन के आये सर जहर गेपतों गुड़ा अख्तरा गोश्त शुमारा मनी सर जहर के मना मुरादिया सारिया ही हाल दाता कि जहीर व जबादा वती गुहार जबादिया दल्लारी को तक शौकतो जबादिया गप यक्की दुमिया दातगा जहीर हवाजा अंचे बजगी पद्दरत के मन हाइये चमचारित न कुता ही गप के मना अचो सरे बुर्रगा तोरगा हत गुड़ा जहीर व जबादिया कस्तरें ब्राते जहीरा हाद अमाना चिंचो तोरे तक वादे अख्तर हमें गप को तगा दल्लारी व मुरादिया बिना को तक वते लोग कह बग जाए को तक वो बहुता माही बजगानी सरा मुशीद जबादी ची गुशीद हिच शप रोच मुलूर मुलूरी हमाइया मन तई मोबाइल नंबर है वास्ता गुश्तक आगों तो गप कनक लूटी शौकत यकबरे बस यकबरे गो जबादिया गप बेका आइया गो तर्रे चम्मा ये अबर अंचो कोता गुशे पिंडक लोटगा हत जहीर आइये मुश्किल वत कुही बारे अगर मन गो जबादिया गप कोत ओ अख्तर सही बुत गुड़ जबादिया अजाब का जबादी हन्नो हम अजाबे भले मन चे कुत कना जबादिया गप्पा व गोशदाश्त कुत कने आइये गप्पा गोशदार बारे चे गुशी शर मन जहद कना भले मन वत फोन न कना चे भरोसा कुजाम साता लोगा काए बीबी तो मनी फोन कना गागो छोने मुश्किलिया बिकपी बेरे सिप्पे बाजारा मन कमो कारस इन्ना मना कारें मर्ची लोगे किराया हम दिया गया जगह रोचे मन तो हमरावे माँ दोएं पादत के जबादिया हिच मगोश अगर गप का मन वत आइए सरपत कना पता जहीर पादानिया लोगा शोत कि आइए लोग नज़दीक का था और मन फिर बख्शे उंडिया सिप्पा असलम अबरारे ग्वराशुता 1,00,000 को 20,000 4 चेक बनाए और 50,000 30,000 2 20,000 और 25,000 कलदार नकद जोर पदा लोगा हत को ಕಾಲಿದಾರ್ ಸತ್ಕಗತ್ ಪದಾದ ಧೀರ ಮನೋ ಕಾಲಿದಾರ್ ಸ ನೆಷ್ಟು ಮುಲ್ಕೆ ರವಗೆ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಮಾಡಿದಾತ್ ಪದ ವರಗ್ ಮದ್ ರುಸ್ತಂ ಯಕ್ಜಾವಾಟ್ ಕಾಲಿದಾರ್ ಸ್ವತಿ ನಾಕೋ ಅಸನ್ ಮಜಾರೆ ಲೋಗಾ ಶೋತ್
و من وتی کوٹی بست و زبادی بابتا فکر کت باریں کجام حالا بیت من زانا کہ اکتر حذاب کتاک بلے منی دستا چے بود کا ما ہر دک سائسے چکے ماتو پتے وحد وحد نئے کہ من شیری گرگ بجنا پدا میں نیاما دودے دیوالا حبید بارے چونت مردم و چونت لوگ اشتا تک مرچی منا 10 سالیں کہ سور کو تک و آئیا 9 سالیں ای سالا مارا یکیا چا باس کو تک بس ہمیں پکراہتوں کہ دریگتیں وحد گل پدا چپیا تران بیتی و 1998 اما ماوروج پدا واتر بوتینتا کہ من ماتے بیماری واسطہ آئیے چارگا پا ہفتگی واسطہ ناصر بادا روگایتوں گوڑا من سوگندی کہ من ناصر بادا نشتگتوں بلے مرچی 1988 جاگہا 1999 و من پونشی پا مائیے واسطہ وتی زندے ہمراہ وتی سائے چکے چارگا روگاؤں کہ آنی چم منی رہ چارا گوڑا من کجا اشتاد کنا دریگتے من پاسی گو کے یا دیگا جنگلی جناوری بوتینا دا منی ہندرا فکر کنگے اچ گنجائش پاش مکبتے بلے من انسان ہیں او منا ہمی انسانانی چاگردہ ہماہانی وڑا زندگ بوگی چمہ پچکن بلے ہچ مگن گوش پچان بلے ہچ نائش کنا وتی ہندرے توارا وتی ہندرے گارا گارو بیگوا کنو زندگ بو شپے وحدیا موبائل توارا منی واب پروشت موبائل تحت کشا ٹیبل سرا ہیرت من موبائل چسکو دا نبشتہت ظہیر کالنگ من سہت چارت شپے 2:20 کمت من بٹن ہان کو تو موبائل گوشا کو تو گوشت ہیلو آدیمہ جنک کی آواز یت کہ ناصر کاظمی شہرہ وانگاہت میں کیوں پھرتا ہوں تنہا مارا مارا میں کیوں پھرتا ہوں تنہا مارا مارا یہ بستی چین سے کیوں سو رہی ہے یہ بستی چین سے کیوں سو رہی ہے زبادیت تھاو ای وحدہ من پادت کو نشتوں ہاو منی ڈولی نانی شا پیوکیا پا گریوا گو روچ تاجنو شگانو زاہن اشکنگا گو گوزا بلے تاو من چا تای دلا انچو درد کگوں کہ زندانہ چا حازات بوگا روزگار رسک دا زبادی تر دمانی ہوں یاد نیت منا بتی حازاتی حال دیا گو تر شاعت نبود من پیسرا تای واسطہ عذابانی دریایو جنجالیوں من تای مشکلان چدو گیش کنگ نلوٹا منی مشکل چدو گیش کجا بود کنا کہ منی جندے جود منی سر شاکانت وتی جندے چکا حرامی گوشید و چکے اولی گپا دربارگا بیت اکتر آہاں سوچ دن کہ رنڈی بگوش زبادی ہر وحدہ چوشن گپا کے یاد کنے تو چا تہا بون گرے پدا تہا کے بون گپتے آہا سے توسا گران بیت وطا گو چکو لوگا مشکل بکا اشکنگا گوشگاہی چونے ارزانے گپا بلے پا کنگا سک گرانے شپ 2 بجا زالی مرد کے لوگا چا در گردانگو یک جا بیت گوڑا ہائی زال چو منی وڑا حذاب بیت سرپدی بکن گپی بکن گو وتی حقا چرائی طلب بکن حق منی حذاب کنگا کہ آئی دلی وشی رسید گوڑا منا چو منی حقا دا من باز رندہ گوشتا کہ منی سہنا بدے منا آزاد بکن بلے گوشی دا زندگاں تر آزاد نکنا تئی حذاب دیا منا وش بیت و من چاہی وشیا جتابوت نکنا من تئی واسطہ چیزی کت کنا پمشکا ترہ پون کتا کہ من دا کدینا آئیے زاہاں عش بکنا من آئیے زاہاں راست کنگ لوٹا آچو منا دیم ندا شوکو چونائیا آئیے وتی شکے سرا یقینے وادی آئیے کے یقینے گوڑا من پرچا ہما مکنا کہ ہاں منا ہما وڑی زاہ دیا گائیں چھے کنگ لوٹے ترا لوٹا تئی ہمراہیا لوٹا اکتر دروگا راست کنگ لوٹا آئیے پیشدارگ لوٹا کہ تئی گپ راستا اشیں بیچار شوکو ہنگت زبادی گونے شوکو زبادیا گو چمہ بیچار کہ یک جاہاں ترا لاجنا کا کہ چوشیں گپ کنے ترا لاجنا کا کہ چوشیں گپ کنے پکائی واسطہ لج بکنا پاکتر واسطہ کہ مدام جستے ہمیشیں کہ سورا پیسر شوکتا گو تو چیچی کو تک ترا کجا برتگی تی براتانا چیچی داتگی کیا ہاں ہوتی گوارے دلاری کو تک سورا رند چونت رندہ ہائیے بگلاں بودتگی یہ چکانی تہا کجام شوکتے چکی من کے یک چکی وتی گورا بنا دینا دومی لیبا بھی بیت گوڑا ہمیں گوشید آکے لیبائیں زانا شوکتے چک نائیں زانا شوکتے چک ہمیشیں کہ شپروچ تئی دیمائیں تاو ہچما گوش وتی ہنانا گو ہمائیا بکن
آئیے گیشتر مہر بدے بلکہ گوں ترا شر بیت نبیت شوکو دا قیامتا نبیت منی دل ہوں چرائیہ پرشتک پمشکا لوٹاں کے منا آتائی ہمرائی بگندی دا منا آزاد بکا زبادی ہا عزتی کہ ظہیر و زباد منا دیاں من اچھی آئینی دیما پشل کنگ لوٹے من ہچ نزانا من حزاباں من چرے حزاباں درکاں آ ہلک ہلک کا گرے وگاہت آ چنچو حزابیں من گوشت من پونشی چٹیا روگا ہوں آہگا رند من گونتو گپ کنا تنا وحدہ تو جہد بکا آئیے نلوٹت کے فونا بند بکاں بلے من گوشت بلکہ ہاں باید طرح فونا بگندی گیشتر حزاب بکاں پمش کا فونا بند کاں واتر کے کایاں گڑا ہدا حیر کاں آ شپا مند دیرہ آئیے بابتا جھیڑت بلے منا ہچ وڑے راہی گندگا نیاد کہ چہا راہا زبادی وشحال بھی بیت ہمیں ہر دکانی لوگ سلامت بباں پدا قلم و کاغذ دستا کتاں وتی حیال چو درشان کتاں مچے بگنداں اور چے بیماراں مدیدگانی شپے تہارا مچے بگنداں اور چے بیچاراں مدیدگانی شپے تہارا مچے بزانا کہ چون بیتے ہمائے کانی شپے تہارا مچے بگنداں اور چے بیچاراں مدیدگانی شپے تہارا مچے بزانا کہ چون بیتے ہمائے کانی شپے تہارا ہمیں کے منتو بتانی موسم بدل کتاں پا گدارو کیا ہمیں کے منتو بتانی موسم بدل کتاں پا گدارو کیا فلت جہانا تکود کیو منی کسانی شپے تہارا حمود منتو دا مدتیا کہ نشتہ باندات سمبہیں تک حمود منتو دا مدتیا کہ نشتہ باندات سمبہیں تک حمود گوستک تہی گنو کے درہیں جوانی شپے تہارا گشنت کے مرچا تراپا مارا ظہیر کاں بازو بے کساسا گشنت کے مرچا تراپا مارا ظہیر کاں بازو بے کساسا منا ہوں بے تئی گا وش نبتیں دمانی جانی شپے تہارا زمانگی بت کے تلوسد دل پدوست نیادانی لذتیا زمانگی بت کے تلوسد دل پدوست نیادانی لذتیا زمانگی بیت کے درد دیں پانا من شپانی شپے تہارا زمانگی بی کے درد دیں پانا من شپانی شپے تہارا دمی صبح منی گڈی ڈیوٹیت خالد عرصہ دا نیمروچ سہ بجا میں پاسپورٹ ویزا کتا من گاڑیہ موبائل و پیجر کمپنی داتا ہوں خالد عرصے ہمراہ لوگا ہت کا بیگا ما پدا ناصر آباد فون کت کہ ما باندہ صوبہ پیدا کی خالد عرصے مسترم رات اقبالہ گوشت کہ من شپی در کپاں باندہ صوبہ گوادر ایئرپورٹا شمیں دیما کایا ماں وتی روگے تیاری سرجم کو تھگر منی چٹی شمبیا شروع بوا گایا تھا او پنچ شمبے صوبے سرا ماں دیم پا گوادرہ گم پیا یہ شتوں اقبال و اسلام میں دیما ہت کگتا روڈ ہنچو حرابتا کہ اقبال پیک اپ چوش تیرا لڈانا دنیا کجا سربت تک بلے مائے مقران زندگی آسراتیاں چا سک دورت گوشے عصہ و مسائے زمانہ گا زندگت مغربہ پدما لوگا سربت تے اقبال اولا منا لوگا ورد خالد عرصوں حیرت درستہ منا ہم بازا زور من یک یک کا درست جوڑی کو تا کیگت ساک غلط افضل چاپ جنگاہت یاسر گوشے منا پجا نیارگاہت من یاسر چسکت وتی بڑا کو تو جسکت یاسر چونے گشتی من ٹینٹو ابا افضلہ منی پاد داشتگات ما درست یک جاہتیں اقبال و اسلم و خالد عرص وتی لوگا شتا ما تگرد سر دیوان کت درستہ چا گیش گلین وشت چیرو کئی دم پساہت بچکندگاہت ہما ملک ہما لوگ و ہما درتا ہیچ چیزہ پرک نکو تگت من ہما کافر چارت کہ سالیو 2 ماہ پیسر چودہ مردم پر گریوگی چمی حجازت کو تگتا منی حیالہ ہما کافر ہوں بچکندگاہت لوگ انچو وشت گوشے من چا زندانہ نا بلکہ چا جہادہ پیدا کتو دومی روچا ناصر بادے کجام میر و محتبر کجام سنگت و ساتھی کجام شاعر و کلمکار منی چارکا نیت گوشے من کاملین دنیا فتح کتگو تو غازی بودتگو اتکگتو بلے ہا بری منی دوبر مسکتے روگے ہما فیصلہ ہا کائے وشت بلے آہگا پد گوشے درست وشتا نظیر راضی کے ہاتھ من گوشت بیچار ہما اسکول ہما اسپتالو ہما ڈل دیمو لوگ ہما منو توئیں ہچ بدل نبو تو من پدا واتا رت کا
نظیر آصف اشرف ظہیر درست منی وشی و شادابیہ گو وشتا بیگہ عباس زیم و حاصل مہرت کا واجہ محمد یارے منی چارگے گاما منا دلی وشی دات وہی راستی کہ وطیگانی وشیہ تمام وشبہ دومی صبح منوتی عارفیں پتے قبر زیارت تا شتا آ دردی آ کوہتی کہ منی دلاحت گشی قبر واجہ پا ہرس بوتاؤں منی چمان درد کا مند دیرا تہنائیہ پتے قبر سرا نشتا گو دنیا خالقہ آئیے ارواح پا دعا کتب عادت کا بازار ہر مردمہ کے من دیست ہمیں گوشت کہ تو شر کو تک دوبر مسکتا شتگے تو مردی کارے کو تک ہر کسا من ہمیں چاریں دانک گوشتا من ہمیں جیڑے کہ شر بود کہ من دوبر مسکتا شتا اگانا زندگا دا ہمیشہ من اشتاجن جتگت کہ عمانی پاسپورٹ آستا تھی بلے کام عقلی اور ادے کارانی ہر جانے کو باہر وطا دردار گاہت ماتا منا گوشت کہ من باہرا گوشتا کہ تی مستریں براتیں بلے تو وطار درآمدانی وڑا دور داشتگ باہر ہر بود تگت پادانی سرمبے چارے تگا پمیشکا آیا منی نزدیکا بواگانو وحدے پکارے ہم وطی گوشتاں کا بیال کت نکان بلے باہر پم منا منی دلا کستریں براتیت منی دلا پرائی ہنگت پیکساس مہرمانت کیگت سمی جماعتا وانگاہت و افضلہ نوکی اسکول روگ بنا کو تگت و یاسر ہمرائیہ اسکول روگاہت منا یاسر اسکول پا حب و واہگ روگ ساک دوست بود سائے 4 روچا پد بلوچستان اکیڈمی ناصر باد برانچ سنگتا میں واشتی دیوانے ہیر کت پدا میں گندو نندو تارو تاپ گپ و رپ گیش بودتا او منی چٹیاں گوشے بانزدل پرت کچو اشتاپیا دیما روانتا پدا منا وتی دور نشتگی سیادو وارسو سنگتم چارگیا تھا زور بازار کیچا کے من شتا درست واش بودتا منی ہما گوشتگیں گپ کے من جنینانی دیوانہ گوشتگا درستا یاتت کے زندگی مقصد ایو کا جانا بغلا کنا کو وپسگ نہیں درستا منی چسکتگی گام ساڑات منا کساس 2 ہفتہ گوستگت یک شپی گپ گپ سرا گولینا منا زباتیا بابتا جسکت کہ باریں دستگ نہ دستگ گولین منیو زبادی بابتا شرری سرا سرپدت منوتی زندگی کتاب ار تاک ار ستر ار لبز گولین دیما وانتگت منی ہچ راز گولین دیما راز نہت آگ وستگی 6 سالانی بابتا زانگ لوٹگاہت گولین منی ہندر انسانا چپ اجارو کت گولین ہی ہم سرپدت کہ منی دلا پا زبادی چے ہست چے نیز من گولین دیما زبادی زندان دیدار آئیے کاغد وتی جواب و کاغد دررگ احمد سورہ آئیے یک نظریہ گندگ ظہیر دعائیں حال اکتر زاہو بد روزگار دیم دیا گو ہیروین وڑی نشائیے ہر جام بوگ درست حال داتا گڈی ہما ٹیلپنو زبادی ہر گپانے حال کے گلینا ہشکوتاں گوشتی ہی زبادی مہر بودتا کہ زندانا تی چارگاہت کک کاغدے تا ارگا پائیے دلے ہما واہگ بودتگا کہ وحدہ وتی ہر جان کو تگا تئی کاغدے گپ و راست بودتگا بلے کہچا وتی گن دائمے واسطہ جتا بودکا بلے تو شر کو تک کہ وتی کاغد در تک اکتر باید نہیں کہ وتی چکانی ماتا چوشی بیننگی زاہ بد بگشید زبادی وڑی جنک کیا اگا وتی واسطہ وتی زندگی ہم سپریہ کسی گیچین کو تک زنا کجام گناہ کو تک اگا وحدہ شمارہ یک جائیہ نیش ترہ منادا تو زبادی اکتر لوگا دیم داد گوڑا مرادی باید نایت کہ آ بیچارگے پشتا آئیے زالا چو بگوشید پدا اکترہ ہم حیال بکوتیں پکر بکوتیں کسی کسی لوٹی تو آئیا گو سورہ دلمانک بیت یہ مزنے گناہی نہیں گولین تر جستی بکنا بد نبرے پتہی گپا بد برا بکن ہر جستی کنگ لوٹے تاوتی زندگی کسی لوٹ تک گو کسی مہر کو تک ترہ کسی دوست بود تک ہاو مندہ کسانیہ مہر کو تک مندہ سر چیس کو تک منی مات منی پیت منی دزگوہارو مردمہ مدام کسی نام گپتگو منہ کلاک گپتگ ہمیں نام اشکنگو ہمیں کلاک گرگ منہ ساکواش بود تک من ارواح دا بلی توری منی عمر 10 سال بود تک یا 8-9 سال بود تک بلے منی گوشا آئیے نام اشکنگ وش بود تک من مدام لوٹ تک کہ کجا نہ کجا کسی آئیے نامہ بگیب تو منہ کلاک بگیب من ہاں نام گپا ہاں نام جستا ناؤں کہ کسانیتی دشتار بود تک چرا نامہ حبیت کسی دیگا یکی منہ ہاں نامہ آ کلاگا دیگا یکی بابتا پرکنگ وحد کجا دا تک
منی گوشا ہما نام بتگ، منی دلا منی چما منی حیالا ہما بتگ و بتگ، منی دل مستریں واہگ ہمیں بتگ کہ من زود مزن ببا ہا بیت منا بانور بکن تو وتی دنیا ہا وتی لوگا ببر بلے وحد قاسم سورے لوٹو کی اتکاں گوشت قاسم سورے گوڑا منی ماں تو مردمانی پجیا من ہم حیران بتا کہ ہاچا قاسمہ سالیا مستریں گوڑا ہا پرچا سورا ہنکاریں پدا ایوبی لوگیا من چیرکائی حال داد کہ شوکتا گوشتگ من ای وحدہ ای رندہ سور نکنا کہ منی دشتار کسانے گوڑا من حیران بتا کہ من کجا کسانا منی عمر 16 سالت بلے ایوبی لوگیا منا گوشت کہ دیگا کومانی جنک 18 سالے داں کے نبا ہاں سور ندیاں تائی ہم ہمیں گوشید کہ منی دشتار داں کے نابالغیں او منا نوکی 21 سالے من کے 23 سالے با وہا 18 سالے بیت گڑا من سور کنا بلے ہائی مسکتے روگا پد وتی ماتو پیت پاک جواب داتا کہ من گولینا نزورا من دیگا یک کلوٹا منی نیمگا چا گولینا ماتو پیتا رضا بھی دیت گوڑا توکے عشقو تی دل اچھے گوشت منی حیالا گوشے منی ماتا منی پیتا منی دزگوہارا مردما درستا منی دیما آئیے نام گپتگو منا کلاک گپتگ آئیے نام منی دلا چا کسانیا کشتگ درست دروگ بودتگا راستیا ہاں منا پجا نیاری منا نزان منا نلوٹیت پمشکا گومن سور کنگا انکارییں گوشے منی سرا ہازمان کپ من لوٹت کے آن آما چا وتی دلا ولگوج بکنا بلے ہاں ناما منی دلا روتک جتگت پدا وتی گانی بیال کنگ ارزانے گپے نہیں ای کارچو وتی سرے برگا گرانے من شاپروچ گریت بلے ماتا منا پجا ہاور پدا تئی ماتو پتا گو کہودا اسد اللہ دلمانک بود ہاو من ہو ہمیش کت منا گیشتر درد ہمیں واسطہ بود کہ آگا منی ماتو پتا کہودا اسد اللہ زور گوڑے منی سر پدا ہما لوگا کپیت ہما کمپانا رواں من ہائی دیما چون کپت کنا من ہانا اما کجا بیال کت کنا دا کسانیا منی پشتا منی دیما منی باطنا است بودتگ من چیرکائی دعا کت کہ یا رب اگا ہاں منا نزوریت منی سر دگا ملکیا دور بدے بلے منی نصیبہ آ لوگا مبند کہ اودا ہاں موجود بھی پدا وحدی اناگتا اما یہ جندے گپت گوڑا تی دلا ترا چے گوشے من وہاں بھی گندگایتوں بلے سورا پد کہ من ترا دیس توگو من دا گپا تیار نائے ملور مدام حیال دگا دیمی آئیں من سرپد بتوں کہ اشیے دلو دین دگا نیمگی آئیں یہ اشکی جونے کہ منی گورا پا زور لاچاری ماتو پتا ہاور تک یہ پا زور سور دیگ بتک دا سائے شپا گوشے من ہنگارانی تہا گوشے من ہگریچیتوں کے بنتوں آورو گواتا گرمو سارتیا آروحد چا تہا روکتوں بلے چارمی شپا کیچا ترا منی ارساں وتی نیمگا جپے تو ہمائے کہ چو سوچو کی گوبزا منا پھر لیچتے گوشے من تی بالا دے بہریاں کہ گومن دور بیتگو تی ارواح دان درد بیت دریگتی اکتر زبادی ہنچو بوتینا آو بلے ہی اللہ دستائیں گلین ہگا باندھا وحدو حالاتا زبادی انچو بزدگو لاچار کت کہ یہ کو تہنا بوتو منا گو ہائیے بزدگی چارگ مبیت او من گو ہائیے سانگ کنک بلوٹا گوڑا تو منا ای اجازتا پا وشی دات کنے کہ من گو زبادی سور بکنا زبادی سور کنگا تو گلینا جست کنے ہمی جست کے تو کت ہمی جستا چا پدریں کہ تئی دلا پمن چنچو واہا گست ہی راستی کہ ہچ جنین اپوگے ناما اشکنگا تیار نبیت بلے منی تیو زبادی گپ دگا یکیے بیت زبادی تی اولی واہگیں من شمی دیما ہچ پرک نزانا تواگا زبادیا وتی کنگ لوٹے من ترا مکن نکنا بلے ہمیچو حیال بکن کہ گلینا بیمنا نبی گلینا بیال مکان کیگد افضل و یاسر حیالا بیدار آئیے چمانی ہرس درت کاؤ من پکریا کپتا کہ اصلا منی دلا کہیں ایک منی ہم بازانے اشی عرصاں کے گنداں گوشے کسیا کنجری گونے منی دلا درکنگائیں آکے منی ودار آئیں آئیے بابتا پکر کنا گوشے منا منی جند دوباری کہ آگاں گپے یا کارے کت نکنے گوڑا چیا صوبے سرا کے چم پچ کتا یاسر منی ہم بازانت آگہت یاسر کاریں دا کے من حد کگوں ہمک پجر وابے پادا ہگاگوں تچکا منی ہم بازا کے تو پا زور منا وابا پاد کا دا دیرا منا وڑ وڑیں جست کا بلے اسکول وحد کے بیت پاد کے تو گشت ابا رواں چانان وراں اسکول رواں 5 سالیں تھے بلے سالی بیتی کہ گو افضل و زہیبہ اسکول روت گو ماسٹر سبق کا زہیب و افضلہ دا بلے یات یاسرہ بیت
افضل گرانی چوکی فہم و ذات ہست ہردی کے منی کرا نندیت گپے ہمیشہ کہ تو پرچا لوگا فون نہ کتک اما اروہ دا تی فون انتظارہ کا بری بری چیرکائی گریتگی کوٹیے ماتا منی چوک کوٹیے مات گشا بعض رندہ کو جنین گشتہ کے شوکت جیلا بندی ابا توزن چی کو تک کے جیلا بند بودتگے مسکتا مردم کار کنا زر کارا گوڑا تو چیا جیلا بند بیو مات ہمیں واسطہ چیرکائی گریت کہ افضل حبا باریں کدی درکیت ابا ہی رندہ جیلا مرو اما گریت گوڑا منا گریوک کیت کیگد ہم گریت و یاسر ہم گریوگا بند نکا منی چٹی ہنچو حلاس بودتا گندے کسی چما بند بیکنت واب کپیت چما پچکنت صحبے من واتر آہگے چنولانچا بودتوں روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نبشتے گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے